مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ نگران وزیر داخلہ زبیر جمالی صاحب مئے گوما گپ ءُ تران کنگا، چونکہ بازیں سوالاتانی تچکا جواب دیگا نہ، تو آئی گوشگ ہمیش ایں کہ یک مردمے اگاں بے گناہ جنگ بی تو انویسٹیگیشن کنگ بی، ہما ادارہ کہ ہستاں آناں جست ءُ پرس کنگ بی، بلے ہما مردم کہ مروچی جنگ بوتا پسنی روڈا تربت واقعہ، تو آ بالاچ نام مردم کہ ہستیں آ 21 نومبر ءَ آ پیش کنگ بوتا عدالت ءَ، آئی وکیل اے گپا گوشگاں یا قول مردم، تو آئی جسمانی ریمانڈ دیگ بوتا، بلے ایشی باوجود مروچی ظاہر کنگ بوتا کہ آ مقابلہ ءَ جنگ بوتا۔ تو گپ ءُ تران ءَ دیما بریں، مئے گوں ہمراہداری کنگا ایں تربت سول سوسائٹی ءِ کنوینئر گلزار دوست صاحب کہ گوستگیں روچا آئی ءَ پریس کانفرنس کتگا، آئی ءِ یک نزدیکی مردمے بالگتر ءَ بم دھماکہ ءَ جنگ بوتگا ءُ گوشگ ہمے بی کہ آ ہم لاپتہ یا مسنگ پرسن بوتا، گار ءُ بیگواہیں مردمانی لڑا ہوار بوتا۔ گلزار دوست صاحب مئے گوں ہمراہداری کنگا ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام الطاف جان۔ گلزار دوست، تئی باز منت واریں سر، تو مئے مراگش ءَ ہوار ئے۔ انچو کہ مروچیگیں واقعہ ءِ نیمگا پدا ما تئی نیمگا کائیں، تو چیزے گوستگیں روچا پریس کانفرنس کتگا ءُ تو ہمے گوشتگا کہ عادل ولد اسحاق کہ ہستیں، آ منی فرسٹ کزن ایں، آ کیچ بار ایسوسی ایشن ءِ سابق صدر ءِ چیمبر ءَ چست کنگ بوتا ءُ پدا آئی ءَ نام دیگ بوتا کہ آ دھماکہ ءَ کشگ بوتا بالگتر ءَ۔ تو ایشی ءِ بنیادی طور ءَ چے تفصیلاتاں، اے کدی آوار جنگ بوتا ءُ چنچو وھد ءَ بیگواہ بوتا، آیا ایشی شما ایف I R کتا ءُ کیس چلگا بوتا؟ جی ہو، جی ہو، مجید شاہ ایڈوکیٹ کہ آ منی فرسٹ کزن ایں، آئی ءِ وتی لا چیمبرے ہستیں۔ گڑا یک ورنائے مئے بالگتر ءَ کہ آئی ءِ نام عادل ولد حسن ایں، ہمارا سر ہمائی ءِ چیمبر ءَ چہ 22 اگست ءَ چست کنگ بوتگا۔ اچھا۔ باقاعدہ دا کیچ بار ایسوسی ایشن ءَ ایف I R کتگا، ما 22 اگست ءِ جند ءَ شپ ءَ بلکیں ایف I R کتگا۔ اور پدا دگہ استیں آئی ءِ برات ءِ، آئی ءِ ہمراہی ءَ ہوں چست کنگ بوتا۔ دگہ یک ورنائے کہ شاہ جہان ءِ، دگہ انگت یک ورنائے زبیر ءِ، ایشان ءَ سر یک جاگہ کشتگ ات، دور داتگ ءَ۔ پدا یک گاڑی یے کہ آ ڈی بلوچ ءَ سی ٹی ڈی ءَ وتی حوالہ ءَ کتگ ءَ، یک علاقہ ءِ مردمے ءِ گاڑی بوتگ ءَ، کرولا ءِ، آ گاڑی پچ گپتا ءُ گاڑی ءَ را توک ءَ مان کتا ءُ بلاسٹ کنائینتا۔ پدا ما ہمے گاڑی ءِ فوٹو ما گاڑی مالک ءَ را کہ پیش داشتگ اتاں، آئی ءَ گوشتگ کہ گاڑی منی ایں کہ چار پنچ روچ ساری استیں، آ گاڑی چہ من پچش گپتگ ءَ۔ نوں سر، اے کیس ءِ اصل پژدر اش انت کہ اے بلوچ مسنگ پرسنز بوتگاں اور اشرا فیک انکاؤنٹر ءَ بلکہ مقابلہ ءِ نام ءَ یا آئی ای ڈی بلاسٹ ءِ ذریعہ ءَ گوشتگ کہ اے گاڑی ءِ توکا تراکے بوتگ ءُ مردم جنگ بوتگاں۔ اے گپ بالکل دروگے۔ تو دومی نیمگ ءَ ما گندیں کہ مروچی کہ واقعہ پیش اتکا تو انچو کہ اے وھد ءَ احتجاج کنگا بالاچ نام مردمے کہ شناخت بوتا، آ آپسر ءِ جھمنند انت، تو آئی ءِ برات ہم ہمے گوشگا انت کہ آ چیزے روچ ءَ پیسر 21 نومبر ءَ عدالت ءَ پیش کنگ بوتا، آئی ءِ وکیل ہم اے گواہی ءَ دیگ ءَ انت۔ ایشی ءَ شما چہ پیم چارے؟ یک مردمے کہ استیں آ آمیدگس ءَ آرگ بی، عدالت ءَ آرگ بی، آئی جسمانی ریمانڈ منظور بی، آئی وکیل موجود ایں، فیملی موجود ایں، وھدے کہ آ پدا انکاؤنٹر ءَ ظاہر کنگ بی یا گوشگ بی کہ انکاؤنٹر ءَ یا مقابلہ ءَ کشگ بوتا، تو شما سرپد نہ بے کہ اے ہما جندے ادارہ ءِ سرا یا ہما فورس ءِ سرا سوالیہ نشانے؟ واجہ، اے ادارہ، اے فورس استیں وت واجکاراں وت جوڑ کتگاں، ہمے ادارہاں جوڑ کتگاں، ساری وتی نام ءَ کشتا چست کتا، بلوچ مخلوق ءَ را، یوتھ ءَ را، پیرینان ءَ کشتا دور داتا۔ نوں کہ آ ادارہانی سرا انٹرنیشنلی سک باز تنقید بوتا، اے کرٹیسائز سک بوتگاں اشانی معاملہ۔ نوں گڑا ایشی ءَ یک بلوچ فورسے یا پٹھان فورسے پولیس ءِ توکا دگہ یک ذیلی شاخے پچ کتا سی ٹی ڈی ءِ نام ءِ سرا، نوں ہمائیگی نام ءَ کشگ ءُ دور دئیگا ایں۔ جبکہ ما درس مخلوق، ما درس زاناں، چو بالاچ ءِ واقعہ بوتا، بالاچ ءِ فیملی آؤں مئے دو احتجاج ءَ مئے گوما گون بوتا، احتجاج کتا، ہمے رنگ ءَ استے یک پنجگور ءِ ورنائے مرچی ءُ دگہ پیدارک ءَ سیپ ایں۔ اے ہم ہمے مرچی کہ چاریں لاش کہ کپتگاں تربت ءَ، اشانی توکا ہمے سئیں ہوار انت گوں۔ اور اے سئیں سر مسنگ پرسن آں۔ بالاچ آپسر ءِ ورنائے، آ ہم ہمے رنگ ءَ کہ من ترا ساری ءَ گوشت، آرا چست کتا ساری ءَ، پدا سی ٹی ڈی حوالہ ءَ داتا ءُ باقاعدہ عدالتاں پیشی جتا۔ اے ملک ءِ قانون ءِ سرا ادے عدالتانی واسطہ وت یک سوالیہ نشانے کہ شمے عدالتانی توکا گونڈواں براں، چست کناں، گار کناں، پدا شما فیک انکاؤنٹر ءَ جنے، دورش دیئے۔ آیا عدالت ءِ سی ٹی ڈی ءَ کہ حوالہ ءَ بوتا، گڑا آ پدا چونیا شت ءُ جنگے ءَ جنگ بو؟ چہ وت سر چمے وتی لاکپانی توکا یا وتی ٹارچر سیلاں چہ کشاں، بچکاں، ورناہاں، پدا براں جناں دور دیاں۔ تو گلزار، انچو کہ بالاچ ءِ نام ءَ گرگ ءَ تو شے گوں احتجاج ءَ گوں بیت، انچو کہ شما تربت سول سوسائٹی ءِ کنوینر ءِ مختلفیں ایشوزانی سرا احتجاج کنے، وتی کہ استیں آواز ءَ چست کنے۔ تو بنیادی طور ءَ ایشی ءِ دگہ و چوشیں قصوری نہ بوتا یا یہ فیملی مردمانی چے گوشگ ءَ، چے انوالومنٹ یا اینٹی اسٹیٹ ایکٹیویٹیز، صرف معاملہانی سرا یا لاپتہ افراد ءِ حوالہ احتجاج کنگ ءِ سرا مردماناں اے ہم سزا دیگ بی؟ واجہ ادا احتجاج وتی جاگہ ءَ، یکے فیس بک ءَ یا ٹویٹر ءَ یک پوسٹے بکن، وتی حقانی بارہ ءَ آ ہوں چست کنگ ءُ دور دیگ باں، کشگ بنت۔ نوں ادا بلوچ ءِ سرا بالکل زمین تنگ اتکا۔ او اے ہما کالونیل سوچ انگریز ءِ کہ تنی وھدی تک اے اسٹیٹ ہوں بلوچ ءِ سرا امپلیمنٹ کتا ءُ ہما وڑا چلائینگا انت ءُ بلوچ ورناں ہمے وڑا دور داں۔ نوں بالاچ ءَ وت اسٹار پلس مارکیٹ تربت ءَ کشیدہ گاری کتا، مزدوری کتا، وتی لوگ ءَ را چلائینتا بزگا۔ نوں اے وڑیں ورنانا ہوں چست کناں دور دیاں کہ شما اینٹی اسٹیٹ معاملاتانی توکا انوالو بے۔ کسے اگہ اینٹی اسٹیٹ معاملہ سر انوالو بہ بیتیں، آ چیا نہ نندیتیں، تربت ءِ اسٹار پلس مارکیٹ ءَ نہ نندی، گدوچی نہ کن۔ دومی نیمگا ما گندیں کہ آل پارٹیز موجود ہیں یا شمئے سول سوسائٹی ہیں یا ایچ آر سی پی ہیں، تو اے وڑا صورتحال کہ استیں تربت ءِ کیچ ءِ تشویشناک ہیں، فیک انکاؤنٹر ءَ مردم جنگ بوگا ہاں، تو لائحہ عمل ءِ چوشیں ترتیب دیگ بوگا ہیں سول سوسائٹی، آل پارٹیز یا دگہ سیاسی جماعتانی نیمگا، تاکہ اے وڑیں ویل ءُ واقعہ دارگ باں یا چوشیں ورنا کہ آنی ہچ وڑیں انوالومنٹ نے یا فیک انکاؤنٹر ءَ جنگ کشگ بوگا ہاں۔ بالکل سر، ما انو ورنا درو احتجاج ءَ نشتگاں اور پدا ایشانی لواحقین ہوں گوننگوں اور لواحقینانی گوشگ ایشیں ہمے فیملی، ہمے کہول ءِ مردمانی کہ سی ٹی ڈی ءِ جند ایف I R بہ بی، پرچہ مئے گونڈو سی ٹی ڈی ءِ کرا بوتا۔ نوں ما بالکل مرچی شپ یا باندا صحب ءِ سرا درست نندگا آیاں، آل پارٹیز بہ بیتیں، آ دگہ اسٹیک ہولڈرز بہ بنتیں یا سول سوسائٹی ما بہ باں، وکلا برادری بہ بیتیں، ما درست ننداں سر وتی لائحہ عملے باندا تک طے کنیں۔ ہاں، انچو کہ ما گندیں پولیس ادا موجود ہیں، دگہ پیراملٹری یا ملٹری فورسز ہاں، ملٹری بی یا ایف سی بی بی، تو مزنیں پیمانہ یا موجود ہاں، آنی گشت ہاں، بلے ایشی باوجود کہ استیں مزدور محفوظ نہ ہاں، عام مردم محفوظ نہ ہیں یا چوشیں فیک انکاؤنٹر بوگا ہیں۔ شما ایشی چہ فہم چارے کہ آ وتی ذمہ داریاں شریں وڑیا پورا کنگا نہ ہاں؟ سر، ادے ہرچ معاملہ استیں آ اسٹیٹ ءِ وتی دستا آیاں نا۔ اگہ اسٹیٹ بلوٹیتیں دا معاملہ ہوں شر باں، اسٹیٹ اگہ ملوٹی معاملہ ہوں شر نہ باں، چون اسٹیٹ دل و صدق نہ لوٹی کہ بلوچستان ءِ و بلوچ ءِ معاملہ شر بہ بنتیں۔ پرچہ ادا بازیں مخلوق ءِ لاپ ایں، ادا استیں مختلفیں ادارانی لاپ ایں بلوچستان، چاہے آ ادارہ بہ باں، دگہ پولیٹیکل پارٹیز بہ باں، ہما کہ پارلیمانی سیاست کنوکیں مئے سنگتاں، آہانی ہوں رائے دیما بازیناں داراں، مختلفیں مردم پارلیمنٹاں راہ دیاں، وتی من پسنداں راہ دیاں، اور نوشر پارلیمنٹ پارٹیزاناں انچو وتی محتاج کتا کہ شما انچو آنکو سرتے، شما اگہ دگہ مئے خلاف ءَ گپے، تحریر و تقریرے و احتجاجے کو، گڑا ما شمارا ووٹا نہ کٹائیناں، آہانا ہوں مفلوج کتا۔ نوں ادے ہر چیز کہ بلوچستان ءِ ادارہ ہاں یا ہر چیز کہ بلوچستان ءِ تنظیم ہاں کہ آ پرامن طریقہ سیاست کنگا آیاں یا ادا ما بگنداں پارٹیز ہاں، آہانا ہمے قدر مفلوج کتا، وتی استیں ما برم ءِ توکا کتا کہ ما ہر چیز گوشاں شما مئے وڑا بکنے، ادروائز ما شمارا دیمے آیگ نیلاں۔ نوں یکیں بچتگیں ادارہ بزگیں سول سوسائٹی ایں کہ آرا کسی کی دباو نہ ایتیں، آ سوسائٹی ءِ معاملات کہ چیز بوگا ایں، گندکاری، اشانا ایڈریس کنتیں۔ آ گوشی دگہ رندا اے وڑیں گندکاری مہ بیتیں، معاشرے توکا بگاڑ پیدا مہ بیتیں۔ بلے ادا ما گنداں ہمے پیرا ملٹری فورسز وت استاں، آ وت ہمے حالاتانی خراب کنگا براہ راست گون انگو۔ تو گلزار، دومی نیمگا انچو کہ ہما بالگتر والا واقعہ، سے مردم آنی انچو کہ تو تفصیل گوشتاں، تو بنیادی طور آنی فیملی نیمگا یک پدا رد عمل دیما اتکا یا احتجاج، ہڑتال وغیرہ، انچو کہ مروچی بالاچ کہول ہڑتال کنگا، شما درو نشتگے۔ تو سرپد نہ بے کہ اگاں اے وڑیں واقعہ بی، اے فیملی خاموش بی، سول سوسائٹی ہچ نہ گوشی، تو پدا ایشی ءِ چوشیں ویل واقعہ پیش آ کایاں انچو کہ مروچی اتکا۔ اصل سر ہر چیز وس و واک ءِ گپ ءِ نا، بالگتر بی ایریا ءِ، آ چہ ڈسٹرکٹ ءِ ہیڈ کوارٹر تربت ءَ چہ باز دور ایں اور آئی فیملی مردم سکیں غریبیں مردم آں، پاوالیں مردم آں، جنگل و کوہ نشتگاں، آنی دست اے چیزا نہ رسیت، آنی چم مارا مخلوق ءَ سک باں۔ ما وتی قد ءَ احتجاج کتا، ما استیں پریس کانفرنس کتا، اصل مدعا دیما آرتگاں۔ اور ادا سر یکیں بالگتر ءِ واقعہ نہ، ادا سجیں بلوچستان ءَ ہر روچ اے وڑیں واقعہ دیما آئیگا آیاں۔ نوں اصل مردم یوز ٹو بوتگاں، مردم دل پروشاں۔ نوں مردم زاناں کہ ملک ءَ ہچ نہ بیت، ما ہر چیز جاگہ ءَ کوکار بھی بکناں، ادا استیں ریزلٹ نیست۔ بالاچ چونکہ شہر ءِ توکے گے، تربت آپسرے گے، آئی کی فیملی ہمدا تربت ءِ توکا ایں۔ نوں آ وت استیں ہمدا نشتہ، احتجاج ءَ گون انگو۔ جبکہ آدا کہ ما بالگتر ءِ گونڈوانی واقعہ دیستگ ات، آ استیں بالگتر باز دور ایں کہ چہ تربت شہر ءَ چہ باز دور ایں۔ ٹھیک ہے۔ سر، دومی نیمگا انچو کہ انو ترا چہ پیسر نگران وزیر داخلہ زبیر جمالی ہم مئے گوما گپ کنگا، تو آ بازیں سوالاتانی تچکا جواب دیگا نہ، تو اے گوشگ ہمیشہ کہ اگاں کسے بے گناہ جنگ بوتا یا آئی کوئی انوسنٹ ایں، آئی ءَ جرمے نہ کتا، تو ہما ادارہ کہ استاں آناں جست ءُ پرس کنگ بیت، تفتیش کنگ بیت، بہرحال۔ اور دومی نیمگا ما اگاں پولیس ءِ گپا بجنیں تو پولیس یک مزنیں فورس موجود ایں، ایس ایس پی تربت ءَ نشتہ۔ تو اے مختلفیں ویل ءُ واقعہ یا مجموعی صورتحال ءِ حوالہ شما پولیس ءِ سربراہاناں گوں ملاقات کتا یا آہانی علم ءَ آورتا کہ حالات اے وڑا تشویشناکاں، پولیس ءَ وتی کردار ادا کنگی؟ ہرچ ادارہ بہ بنت، من ترا چو ساری ءَ گوشت کہ وزیر ءَ گوشتہ، وزیر ءَ ٹال مٹول کتہ، ما ٹال مٹول نہ کناں، ما گپ ءَ تچکا جناں۔ اے استے پولیس ءِ ادارہ بہ بنت، اگاں اے D S P, D P او وغیرہ، ایس ایس پی، اے ہوں اگاں اچک ایکشنی بزوراں آنی خلاف ءَ دمانا اشانا مٹ کناں، اشانی تبادلہ بی، اشانی ٹرانسفر بنت، اشانا دگہ جاگہے پوسٹ کناں، ادا کہ حق آرگ بیتیں، آنا ہمے ادارہانی مرضی و منشا ءِ سرا کار کنگی ایں، ادروائز اشانی ٹرانسفر بیتیں، اے وت بزگ پریشرائز کنگ بنتیں۔ نوں پولیس تو بچار، اے و تچکیں دروگے کہ استیں سئیں گونڈو گاراں، ایف I R بوتا، یک وکیلے ءِ چیمبر ءَ چہ چست کنگ بوتا، ایشی ءَ چہ باوجود استیں پدا پولیس گوشی کہ آئی ای ڈی بلاسٹ ءَ جنگ بوتا نا، پولیس ہوں زانگا ایں کہ من دروگ بندگا ایں، بلے پولیس ہوں مجبور ایں۔ کہ ہر چیز گوشگ بیت تو ہمے وڑ بگوش۔ ٹھیک ہے، گلزار دوست صاحب، تئی باز باز منتوار ایں سر، تو مراگش ءَ مئے ہوار بوتے، تو وتی ہیال و لیکہ درشان کتا۔ منا در چاروکاں تربت سول سوسائٹی ءِ کنوینئر گلزار دوست صاحب، انچو کہ آ گپ ءُ تران کنگا، آئی گوشگ، آئی ءَ گوستگیں روچ ءَ پریس کانفرنس کتگا، تو آئی ءِ گوشگ ہمیش ءَ کہ کیچ بار ایسوسی ایشن ءِ سابق صدر مجید شاہ منی فرسٹ کزن ایں، و عادل عصا ہمائی ءِ دفتر ءَ چست کنگ بوتا و آئی ءِ ایف I R ہم موجود ایں۔ باقی دگہ دو مردم لوگاں چست کنگ بوتگاں تو آنی چشمدید گواہ ہم موجود ایں۔ بلے اے مردم کہ استاں، بالگتر ءَ یک بم بلاسٹ ءَ، ہمے پدر کنگ بوتگ کہ بم بلاسٹ ءَ اے بیران بوتگاں۔ و دومی نیمگا، آئی ءِ کہول ءِ مردم کہ استیں، جو کہ بالگتر یک بی ایریا ءِ، دوریں دمگے چہ تربت سٹی ءَ، تو پمیشکا آنی فیملی کہ استیں، اے وڑا احتجاج کت نہ کن، چونکہ بالاچ ءِ فیملی تربت سٹی ءَ تعلق داری ءَ مروچی احتجاج کنگا ایں۔ تو پسنی روڈ ءَ اے پیش اتکگیں واقعہ کہ استیں، تو ہما مردم کہ استاں، توکا بالاچ نام مردمے، چونکہ آئی برات وش نیوز ءَ گوں تران کنگا، آئی گوشگ ہمیش کہ اے عدالت ءَ پیش کنگ بوتا، باقاعدہ سی ٹی ڈی ءَ آورتا، عدالت ءَ پیش کتا، آئی وکیل ہم پیش بوتا و ما ہم آئی ءَ گوں ملاقات کتا، بلے مروچی سی ٹی ڈی ءَ آ انکاؤنٹر ءِ نام ءَ یا مقابلہ ءِ نام ءَ کہ استیں آ جتا کشتا و پدا آئی لاش تربت ٹیچنگ ہاسپٹل ءَ سر کنگ بوتگا۔ تو مجموعی طور اگاں چارگ بیت تو تربت ءَ تشویشناک صورتحال ءَ، چیزے وھد ءَ پیسر مزدور جنگ بوتگ اتاں، پدا ما دیستگ کہ ناصر آباد ہم پولیس تھانہ ءِ توکا پوریاگر جنگ بوتگ اتاں، بلے اے صورتحال ءِ کنٹرول کنگ ءِ حوالہ ادارہ کہ استاں موجود انت، تو آہانی سرا بازیں سوالات چست باں یا آہانی کارکردگی ءِ جند ءِ سرا سوالیہ نشانی۔ تو موجودہ نگراں سیٹ اپ کہ استیں، کابینہ موجود انت، چونکہ نگراں وزیر داخلہ گپ ءُ تران کنگا، بلے بازیں سوالات کہ استاں تچکا جواب دیگا نہ، چونکہ گوستگیں روچا آئی وت سی ٹی ڈی ءِ تر ءُ تاب کتا، چونکہ آ پولیس ءِ ہم تعریف ءَ کنگا کہ پولیس ءِ کارکردگی باز جوان ایں۔ اگاں پولیس ءِ کارکردگی اے حوالہ جوان ایں، پولیس ءِ کارکردگی ءِ سرا ہچ وڑیں سوالات چست نہ بیت، تو اے معاملاتاں پولیس پرچہ کنٹرول کنگا نہ ایں یا ما دگہ ادارہ کہ استاں یا فورسز کہ استاں مزنیں پیمانہ یا تعینات کتگاں و آ بازیں حوالہ مھلوک ءِ ہم خدشاتاں کہ چادر و چار دیواری ءِ پامالی کنگ بی، مردم آوار جنگ بنت، چست کنگ بنت، فیک انکاؤنٹر ءَ جنگ بنت۔ چونکہ حکومت یا وزیر داخلہ خاص طور پر اے درستیں معاملات ہمائی ءِ انڈر ءَ کاں تو آ ایکشن نہ زوری یا معاملاتانی کنٹرول کنگ ءِ حوالہ پرچہ گرودار کت نہ کن۔ چونکہ گلزار دوست گوشگا کہ پولیٹیکل پارٹیز یا ہما آورتگیں مردم کہ وھد ءَ نگراں کابینہ ءِ حصہ آں یا سیٹ اپ ءَ ہوار آں، تو پمیشکا ہچ گوشت نہ کناں، آ آرگ بوتگاں، اگاں آ بازیں حوالہاں توار چست بکناں تو آہانی جندے واسطہ مسئلہ پیدا بی و آہانی ہما عہدہ کہ استیں آہانی دستا چہ پچ گرگ بی۔ تو مروچیگیں دلپدردیں ویل پیش اتکا تو تربت چوک ءِ سرا احتجاج برجاہیں۔ تو آہانی گوشگ ہمیشی کہ سی ٹی ڈی ءِ خلاف ءَ ایف I R king be, پرچا کہ ہمے مردم کہ استیں سی ٹی ڈی ءِ جندا آورتا، عدالت ءَ پیش کتا، جسمانی ریمانڈ منظور کتا، ایشی ءِ باوجود مروچی فیک انکاؤنٹر ءَ کہ استیں ظاہر کنگ بوتگ کہ آ کشگ بوتگ۔ ہمے دانکا مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوتگ، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹی۔